أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. ما شاء الله. أحسنت. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. حفظك الله من العين السوء. ما شاء الله. لرأيته خاشعا متصدعا من خشية الله. حسنك الله في علمك. الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. سبحان الله. أحسنت. ما شاء الله. جميل. العين. هو الله الذي لا إله إلا هو. الله أكبر. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. الله. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. الصوت من الجنة. ما شاء الله. الله. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. ما شاء الله. يسبح له ما في السماوات والأرض الله. وهو العزيز الحكيم. सूरह आला. कि आपने जो मुकाबले में पढ़ा था, ईरान में जो पढ़ा था सूरह आला वो पढ़े। वो भी पढ़ लेना। माशाल्लाह.
माशाल्लाह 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 माशाल्लाह। इम्तिहान में मैंने कितने नंबर दिए थे? मुमताज पास हुआ था जी, मुमताज पास हुआ था। उस्ताद जी ये डर रहा था कि कारी साहब के सामने नहीं पढ़ सकूं। आपके सामने नहीं इसका इम्तिहान दिया। अच्छा नहीं दिया, मेरे सामने नहीं आया। उधर इम्तिहान दिया आपके घर में जी जो मैं लेके आया था। अच्छा अच्छा अच्छा, हाँ उधर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सब्बिह इस्म रब्बिकल अअला अल्लाह माशाल्लाह माशाल्लाह। الذي خلق فسوى माशाल्लाह والذي قدر فهدى माशाल्लाह والذي أخرج المرعى الله والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما بارك الله في عمرك ما شاء الله وفي صوتك. ما شاء الله. مرة أخرى يا شيخ. والذي قدر فهدى والذي أخرج المرعى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما ما شاء الله بارك الله عمرك. اللهم زد فزد. إنه يعلم الجهر وما يخفى أحسنت أحسنت يا وما